ٹنڈ، صفایا، گنجا، بالکل میں تاں ہر شے۔ Welcome to the Gera Volleyball Cricket Tournament Club. حال گیرا؟ فٹ ہیں؟ اے علی، توں کپتان ہے ٹیم دا؟ ہاں، گپو کوں سینٹر وچ کھڑاؤ یار، گپو پلیئر ہے مین ساݙا۔ چل گپو، سینٹر وچ پہنچ ونڄ۔ چل سینٹر وچ پہنچ گپو، چل۔ جیڑھا تیکوں ہٹیسی میں ݙیکھساں اوکوں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا عامر بلوچ تے تساں ݙیہدے پئے ہو یوٹیوب چینل عامر سرائیکی۔ امید کرنا سارے خیر خیریت نال ہوسو۔ دعا ہے اللہ پاک تہاکوں اپݨی حفظ و امان وچ رکھے۔ اللہ دے کرم تے فضل دے نال اڄ دی ویڈیو کریندے پئے ہیں مزیدار سٹارٹ۔ جیڑھا جیڑھا ساݙے چینل تے نواں ہے، جیں جیں حال تک ساݙے چینل کوں سبسکرائب کوئی نہیں کیتا، جلدی جلدی نال سبسکرائب کر گھنو تے شروع کریندے پئے اڄ دی مزیدار ویڈیو۔ اڄ دی ویڈیو ٻہوں ہی زیادہ کمال دی اور ٻہوں ہی زیادہ مزیدار تھیوݨ والی ہے۔ اوندی کجھ ریزن اے ہے کہ اڄ میں اپݨی لک بالکل چینج کراوݨ والا ہاں۔ ہک تے گرمیاں آئیاں پئن، میں اونویں کرویندا کائنی رہندا ہر سال، لیکن ایں سال میکوں تھوڑا جیہا عجیب جیہا شوق پیا ودے کہ گرمیاں وچ میں وی اے کم کراواں۔ تے ٻہوں سارے لوگ ہن، تساں وی ݙٹھا ہوسی اے کم کرویندن گرمیاں وچ۔ کیڑھا کم، او وی میں ݙسینداں، غلط پاسے نہیں ونڄݨا۔ سردیاں وچ تساں میکوں ݙٹھا ہوسی، میں کئی واری تہاݙے اڳوں شیئر وی کیتے، خود وی آکھیے کہ میں وال وݙے رکھویندا پیاں۔ لاسٹ تقریباً میں کوئی ریسنٹلی ہفتہ پہلے اپݨی ویڈیو دے وچ آکھیے کہ تساں نویں لک ݙیکھسو، لیکن او نویں لک جیڑھی اوں ویلے تک میں آکھی اوہی وݙے والیں والی۔ ہݨ میں اوکوں چینج پیا کرینداں۔ اڄ ونڄ کے میں اپݨی لک چینج کریندا پیاں ݙاڑھی دا وی، کیونکہ ݙیٹھے وے ݙاڑھی دا میں رکھوایا ہے پہلے تھوڑا جیہاں، ہک ڈیزائن وی آہدن تھوڑا جیہاں۔ میکوں پہلے ذرا ایندا علم کائنی اتنا، لیکن میکوں ہݨ علم تھیا کہ اے یار گناہ ہے پیا، ݙاڑھی دا مذاق ہے، لیکن میکوں پتہ کوئی نہیں، ایں وجہ کولوں میں ایندی توبہ وی کرینداں، اللہ پاک کولوں معافی منگداں کہ اے چیز میں آئندہ نہ کریساں۔ اڄ ونڄ کے میں اے چیز وی ختم کرویندا پیاں۔ تے اوندے بعد والیں دا وی میرا ارادہ تھیا ودے کہ بالکل ٹنڈ، صفایا، گنجا، بالکل میں تاں ہر شے ختم ہووے، او بالکل نویں سرے کول وال اڳن، ولا ݙیکھوں کہ ہندواݨے ساݙے کیویں کھڑن تھئے۔ چلو ذرا سر کوں ہوا ہی لڳ ونڄے، کوئی ذرا نواں پراݨا کھاتا تھی ونڄے۔ خشکی تھئی ودی ہے، کجھ او خشکی وی ختم تھی ویسی۔ کوئی تیل ہک اچھا جیہاں استعمال کریسوں تاکہ خشکی منڈھ کولوں جو وال تھیندے آون نا، تر و تازہ تے بالکل صحیح صحت مند وال ہوون۔ ہݨ تساں ݙٹھا ہوسی، میں ٻہوں سارے لوگیں دے، دوستیں دے وال ݙٹھن، بالکل سٹریٹ ہوندن۔ میرے حالانکہ وال ٻہوں اچھے ہن، میں نائی وغیرہ ݙیہدن نا، او آہدن یار تیݙے وال ٻہوں چنڳے ہن پئے، سٹریٹ ہن، سدھے ہن نا۔ لیکن پتہ ہے مسئلہ کیا ہے؟ میں کیا چاہنداں کہ ایویں جو کنگھی آئی کھڑی ہووے نا اتھائیں، ایویں دا ایویں کھڑے رہون، صحیح صحیح تھی کے، فٹ تھی کے، تیل نہ لاواں، میکوں تیل کولوں بڑی نفرت ہے۔ تے او پتہ ہے وال میرے کیا تھیندن، میں کہ ہتھ جو پھیرے، ذری ہک ٹرساں ایݙے اوݙے ݙیکھساں، اے وال ݙٹھے ہوئے، سارا جھنڈا بݨ کے اڳوں۔ حالی تاں میں مزید وݙے رکھواوݨ دی کوشش وچ ہامی، تے وݙے رکھواوݨ تے اے تاں حالی چھوٹے جیڑھے ہن، پتہ اے حالت جیلے وݙے رکھوینداں تاں مزید خراب تھیسن۔ تے اڄ میرا ایہو ارادہ تھیا کہ یا تے بریک چھوٹے کروینداں یا تے بالکل اڄ ٹنڈ کرویندا پیاں۔ تے اے ہݨ وینداں ول اپݨا جیڑھا دوست نائی ہے اوندے نال مشورہ کرینداں کہ ٹنڈ کرواواں یا بالکل چھوٹے کرواواں۔ اے نا سارے میرے محلے دے، میرے ایویں سمجھو چھوٹے چھوٹے میرے فین وی ہن، میرے یار وی ہن، ہمسائے وی ہن پئے۔ اڄ نا انہاں کولوں پہلے میں مشورہ آن گھنداں کہ جیڑھا کم میں کراوݨ ویندا پیاں او ٹھیک ہے یا غلط ہے پیا۔ پہلے انہاں کولوں اڄ مشورہ کرینداں۔ تے میرے محلے دا، میرا بچپن دا یار، جو آہدے نا میرے ہاں دی کلچ بلیڈ، میرے ݙکھیں دی مشین۔ اچھا مبین، ایندا ناں ہے سی، سوہݨا ناں ہے مبین۔ ݙیکھ گھنو، میں کوشش تے کریندا ایندی کار پتلا تھیوݨ دی، لیکن تھی نہیں سڳدا پیا۔ مبین، اے ݙسا، اڄ میں پتہ ہے سوچی کھڑاں کہ میں اپݨے وال چھوٹے کرواواں۔ اس طرح پھروا۔ یا اس طرح پھرواواں۔ اس طرح چنڳا لڳدا۔ توں میکوں مشورہ ݙے کہ ایویں اس طرح پھرواواں یا ایویں وݙے وال، مزید وݙے رکھواواں؟ پیارے لڳدا پن وݙے وال۔ مزید وݙے رکھواواں؟ پیارے لڳدے۔ ہک ووٹ آ ڳئے کہ مزید وݙے وال رکھوا۔ تاں ٻنہیں جیڑھے کھڑن تاں انہاں کولوں مشورہ کریندے ہیں۔ ݙیکھو، جݙے ووٹ زیادہ ہوئے، میرا جیڑھا تہاکوں ݙس ݙتا میں کہ میں ٹنڈ کرویندا پیاں۔ لیکن اگر ووٹ ایݙے میرے ہمسائیں دے، میرے یاریں دے ڈھیر ہوئے نا بھئی ٹنڈ نہ کروا۔ میں ٹنڈ کروایا، پہلا پہلا وٹا تے ٹنڈ تے میں مرنا۔ او سئیں، میں نہیں کرویندا۔ میں نہیں کرویندا۔ اے سی میرے محلے دا والی بال دا ہک نمبر the player اور چیمپئن تے ہک آکھ سڳدے کپتان۔ جیویں عمران خان کپتان بݨیا ہئی تے پرائم منسٹر بݨیا ٻیٹھے، آوݨ والے ٹائم which کپتان تے بݨ ڳئے، ہݨ بس ایندا پرائم منسٹر بݨݨ باقی ہے۔ اچھا، علی، اے ݙسا، میں وال اڄ ویندا پیاں اپݨے چھوٹے کرواواں، ٹنڈ کراواں، چھوٹے کراواں یا وݙے رکھواواں؟ بلف، بلف۔ بلف مطلب ٹنڈ کراواں۔ اے سی ساݙے محلے دا ٻکریاں چور، ککڑی چور، ڳیڑا، ڳیرا۔ ناں کیا ہے تیݙا؟ احسان الرحمان۔ احسان الرحمان، ماشاءاللہ، اتنا پیارا ناں ہے، اساں ہک ویرا سݙیندے ہیں۔ میں وال اپݨے چھوٹے کراواں، ٹنڈ کراواں یا وݙے کراواں؟ ہیلمٹ۔ ہیلمٹ کیویں؟ ٹنڈ۔ گنجا۔ آؤ سئیں، گنجے دے حق وچ ترے ووٹ تھی چکے نے۔ ہݨ مطلب ترے ووٹ ہن گنجے دے، ہک ووٹ ہے وݙے والیں دا۔ تو میں تاں زیادہ بھی انٹرویو نہیں سے کریندے، ویڈیو کوں لمبا نہیں سے کریندے، بس ونڄ کے سدھا استرا۔ ٹھیک تھی ڳیا۔ میں استرا پھرواواں، تساں پھرویسو استرا؟ ہیں؟ کہنا؟ کہنا؟ او کم چیک کرو، میکوں مشورہ ݙے کے آپ پچھتے ہٹدے پن، میں کیوں استرا پھرواواں بھائی؟ حال جانو، والیں دا کیا ارادہ ہے؟ خیر ہووے تیݙا۔ میں پہلے ووٹ کروا کے آیا ترے چار اپݨے یاراں کولوں۔ ترے آکھے گنجا تھی، ہک آکھے وݙے رکھوا۔ میݙا اپݨا ارادہ ہے چھوٹے کراواں۔ توں اپݨی وجہ ݙسا، تیں اوں ݙینہہ آکھے وݙے رکھوا۔ چھوٹے کرݨا تاں چس۔ مطلب وݙے وال چس نہیں کرݨے پئے تے چھوٹے کرݨے پئے۔ ݙاڑھی بھی میݙا پتہ کیا ہے، فرنٹ تھوڑا جیہا گھٹ کرے۔ اے لڳدے موٹر سائیکل تے نا، ہک تے سدھی تھی آندی، تھوڑی۔ چلو ٹھیک۔ صحیح ہے۔ بلا میں بھی یار تھوڑی جہی زیادہ ہے۔ عجیب جی لڳی، ابا میرا تو بولی بندہ ہے۔ صحیح۔ خدا مل دے۔ صحیح ہے، صحیح۔ ٹھیک ہے، بݨا۔ السلام علیکم ملک بگو۔ آؤ لالا جی۔ اے آ یار، ایں تمے تائیں۔ تو پلیر تھا بگو۔ گرمیاں آ ڳئے؟ گرمیاں آ ڳئے۔ ہیں؟ ہاں۔ مرے کݙے ہن؟ ابا کݙے ڳئے؟ ابا نماز تے ڳئے۔ نماز تے ڳئے، کیڑھے ڳئے؟ چلو، کوئی بندہ مہمان شمان جو آندے، کوئی مفت والے کیلے شیلے پچھیندے، کوئی مالٹے، کشے، کوئی مالٹا چا یار، کشے کھاؤں پیوں تو کھڑو نہیں، فارغ تو نہ کھڑو۔ اے مرے مالٹا آ ڳیا تاں کوالو نہیں، کم چیک کرو تساں ایندے۔ اوئے، سویرے کس ٹائم بیٹھا ہوسیں؟ سویرے دیگ دا ارادہ، سامان چیسوں، وصل، ٹماٹر شماٹر بھی۔ نماز نہیں پڑھدے۔ نماز نہیں پڑھدے رہندے وے۔ اڄ تک عید نماز اوکھی پڑھی وے۔ اے بگو میں کہنا۔ ہیں؟ حاجی صاحب شکل ݙیکھو حاجی صاحب دی۔ جی ہاں۔ نماز پڑھ کے دکان تے آ ڳیا، چاہ پیتی۔ اچھا۔ چاہ پی کے دکان کھولی پئے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، صحیح۔ چھولے نہیں سے پیندے، مرغی بس تے صحیح ہے۔ چاول دا سٹاک نواں منگوایا وے؟ اچھا، اتوں روح افزا نواں سٹاک آیا پئے۔ روح افزا جان سمر۔ گرمیاں دی تیاری ایڈوانس کیتی پئے وے۔ صحیح ہے۔ ہاں، اے بھی ہے۔ پچھے والا ملدا نہیں، ریٹ کتھائیں پہنچ ویندے۔ ہر شے کوں چھوڑو ویور، تساں اے ݙساؤ کہ میری نویں لک تک کیویں لڳدی پئی ہے۔ تہاکوں تاں آکھیا ہم ٹنڈ کرا ڳیا ہاں، لیکن میں ٹنڈ کائنی کرایا۔ وال فل چھوٹے کرا ݙتن، ݙاڑھی بھی فل چھوٹی کرا ݙتی ہے۔ ہݨ ݙساؤ، اے تساں کئی آہدے پئے وے یار، اے فرنچ ہے تے گناہ ہے، تے ہݨ اے ختم کرا ݙتن۔ ݙیکھو، بالکل ہݨ سدھی سادی ݙاڑھی ہے پئی۔ تے ساݙا نا ارادہ بݨدا کھڑے کل دا خرید کرݨ دا، گوشت والے چاول پکاوݨ دا، ہک یا ݙو دیگ۔ تے میں ابو جی کوں ہݨ آکھیے لیٹ، میکوں یاد ہونا ارادہ سویر دا بݨیا ہوندا، فری ہݨ تھیاں ابو کول ہݨ آیاں۔ تے ول میں ابو جی کوں آکھیے، میں آکھیے چڑھوئے کوں فون کرو چا دیگ والے کوں، تاکہ آوے دیگ پکا ونڄے صبح، انہاں کولوں پچھو سامان بھی لکھوا گھنو۔ ابو نوں کال کریندے پئے۔ تقریباً اے ݙیکھ گھنو کہ ساکوں 10:30 تیار چاہیدی ہے۔ پلا مرغی والا۔ ہاں۔ 10:30 رات دے نا، سویر دے؟ سویر دے 10:30، شام دے نا۔ ہاں۔ ہاں، تے او سامان ہݨ لکھواؤ میکوں۔ ہاں۔ چاول کتنے؟ 10 کلو؟ لازمی ہے۔ اگر 100 روپے تک مل ونڄن تو پچھے کلو گھنو جا۔ اچھا۔ اگر نہ ملے، ہاں۔ 100 کلو اتوں ہووے تو چھوڑ ݙیو، پچھے ݙہی کلو۔ اچھا۔ ہکو حساب بݨ۔ ٻیا کیڑھی کیڑھی شے ݙسی اس؟ ٻیا اے ݙیکھو ہݨ ݙہی 1 کلو آ ڳئی ہے۔ اچھا، پیاز آ ڳیا۔ وصل دا پین تے گھر۔ ٹھیک ہے۔ اوندے بعد تھوم ہک پا گھنسو، ٹھیک ہے۔ تھوڑی جہی بچ ویسی، کوئی مسئلہ نہیں۔ چلو۔ اوندے بعد ادرک ادھ پا تے سبز مرچ۔ سبز مرچ جیڑھی ہے۔ ہاں، ادھا کلو۔ ادھا کلو۔ تھوم ہک پا، ادرک ادھا پا، ساوی مرچ ادھا کلو۔ اے بگو، تھوم ہک پا، ادرک ادھا پا ابو، ادرک ادھا پا۔ ٹھیک ہے۔ تے ساوی مرچ ادھا کلو۔ اوکے دی رپورٹ۔ ٹماٹر کیویں ہن؟ کیویں ہن؟ او ݙو آپشن ݙتے نا چڑھائے۔ او آکھیا اگر سستے ہوون تاں ٹھیک، نہ تاں کلو ݙہی پاؤ، جان چھڑاؤ۔ ابا، 120 روپے کلو۔ 120 روپے کلو ہے نا ابو ٹماٹر۔ بھئی 1 کلو ٹماٹر ݙے چھوڑ، خیر ہے۔ ٹماٹر دی اپݨی ڳالھ ہے، ݙہی دی اپݨی ڳالھ ہے۔ تے مرچ کتنی ہے؟ ہیں؟ مرچ۔ مرچ ادھا کلو۔ اے مرچ صحیح صحیح ݙیویں، مرچ صحیح۔ اے چھوٹی والی ہے ابو واہ۔ ہے لمبی، مطلب او ہے او چھوٹی دی نسل والی۔ ہاں، ٹھیک ہے۔ اے رکھے مرچ صحیح ہے۔ اوکے بھائی، اے کاندی پئی لمبی سی رات دی نہیں۔ او کوڑی کہانی۔ اے صحیح ہے۔ ہݨ اے والا سامان جیڑھا دکان والا ہے، ہݨ چوں سویرے چوں۔ اینکوں بند کر دوں۔ اے ہݨ چوں سویرے چوں۔ کیرلے چ آساں، میں تاں اݙے تے آویساں، ولا او 9 وڄے اوں آکھے میں آویساں۔ 9 وڄے آویسی؟ جی ہاں، اوں آکھے 9 وڄے میں آویساں، 10:30 توں تیار رہساں، کیونکہ مرغی وی تاں نال تھیوݨی ہے نا۔ چلو بات اچھا کرو۔ کیڑھے ہݨ چاول کیڑھے چاؤں؟ ہݨ کیڑھے چاہندے؟ تساں ݙسݨے نا۔ چاول یا اچھے والا ہک نمبر اے۔ اے چاواں؟ یا وت داغی پئے اچھے والا۔ داغی کیویں ہوسی؟ داغی پکݨ دا شہنشاہ۔ کچا ہے، کچی ہے، پکی ہے؟ کچی ہے۔ پکݨ دا شہنشاہ ہے۔ چاول اینجھا ہووے نا ذرا چنڳا داݨا کھلے۔ میں کہ اے داݨا جیڑھا ہے چاول، ہاں۔ اے پکݨ دا ٹاپ وچ اصل تے مکسنگ ہے چودی۔ نہ، اے داغی جیڑھا نا ہوندا گھر پکائن سے نا وچ مکسنگ ہے ابو۔ یار مکسنگ ایندے وچ کائنی ہوندی۔ داغی جیڑھا مکسنگ والا نہیں ہوندا۔ اچھا۔ اے پچھو جمانی کولوں۔ پچھو جمانی کولوں، فون کرو۔ او کوئی داغی ہووے یا ایندا ناں کیا ہے؟ سپر کائنات ہووے یا داغی ہووے۔ ایندے سارا کچرا ہے جو ہے۔ ہاں، ہاں۔ کچرا ہے ابو۔ اوئے کچرا نہیں ہوندا اے۔ میݙا اے ہتھ چٹا کھیر تھی ڳئے۔ ہاں تے پویندا جو ہے تے ولا دھوڑ مٹی تے پتے اتھاں۔ چلو۔ تے جلے پاݨی وچوں نکلسی نا۔ صحیح۔ او صاف کرے۔ چل، السلام علیکم۔ او اے ݙو قسمیاں، ہک داغی ہے ابو، ہک ݙوجھا ہے۔ اندروں ݙیکھو۔ آؤ ݙیکھو۔ گٹو دا اینڈ پیا، نواں گٹو پیا ہوسی۔ مکسنگ ڈھیر ہے۔ ڈھیر۔ میں آپ اڳے جیسے نوٹ کیتی ہے۔ اچھا کروں، اتھاں کوئی ملتانی جیڑھے ہن نا، سارے ہکو جیہے ہن۔ ہائے ہائے۔ اڄ تاں یار میݙا اڄ اونویں تاں ہفتے بعد دھاندے، لیکن اڄ مہندی جو لوائی اس رات کوں۔ ٹائم کیا تھیندا پہلی؟ تقریباً 11۔ 11 کہنا کوڑ ایݙا توں ہی نہ مار۔ ٹائم تھیندا پیا 10 وڄ کے 5 منٹ۔ مویا نہیں تاں 10 وڄے آن دھاندے۔ حقیقت رات تھیندے پا۔ ہاں، 10 وڄ کے 5 منٹ ہن۔ اچھا، جو ہوٹل تے کڑھائی بݨواوݨی ہے، روٹی کھاوݨی ہے میں۔ کائیں کھاوݨی ہے؟ کھاوݨی ہے۔ بکھ میں کوئی لڳی ودی ہے۔ کھانا ہے، آ لیا پیزا کھاوݨ جلدا ہوٹل تے۔ کیا کیا حال ہے؟ پیسے نہ پلے بھی بہار پاوے چھلے۔ ہائے؟ پیسے نہ پلے بھی بہار پاوے چھلے۔ اچھا، کڑھائی کیڑھی بݨاوݨی؟ وݙا گوشت چھوٹا؟ فارمنگ کولے سمجھے کہیں دی بچی پئی۔ تے یار، میکوں کیتے ابو جی فون کہ موٹر سائیکل کوں بھئی سواری دا آیا کھڑے، او گھر چھکاوݨے۔ تے ابو آکھے توں ایویں کر لڳا، اپݨا موٹر سائیکل چھک ونڄ، میں جس ٹائم رات کوں اݙے توں آساں، او سواری والا موٹر سائیکل چھکی آساں۔ چلو علی بھائی آیا کھڑا ہئی دھاوݨ، مہندی لوائی اس، ایں آکھے چلو میں تیکوں چائی ویساں۔ تے اوندے نال سونے تے سہاڳا تھی آ ڳئے۔ میکوں بکھ ہی لڳی ٻیٹھی ہئی۔ علی آکھے جل تے کوئی ٻکرا کھوانا پیا، ٻکرا۔ اے ٻکرا۔ تے اتھائیں اساں اڄ دی ویڈیو دا اینڈ کریندے پئے ہیں، کیونکہ میرے ایں آئی فون دی جنہاں تے ویڈیو بݨدی ودی ہے، ایندی بیٹری بچی کھڑی ہے ٹوٹل 8%۔ تے اللہ اللہ کر کے ویڈیو بݨدی پئی ہے۔ ویڈیو پسند آئی ہے، چینل کوں ضرور ضرور سبسکرائب کر چھوڑو۔ ملسوں وت انشاءاللہ نویں ویڈیو نال، تب تک کے لیے اللہ حافظ۔